المتقين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله، ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها، والله خبير بما تعملون. صدق الله مولانا العظيم، وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شریف پڑھو بلند آواز، جيڪي نبي سنجا عاشق اهي دل جي محبت سان درود پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وڏي ۾ وڏا توهان بخت وارا هو جو اڄوڪي رات جي اندر الله تعالى اوهان کي قرآن پاڪ جو ٻڌڻ نصيب فرمايو آهي. ڏاڍي آمين ته چئو، ڪس ٿي لڳي. بخت وارا اهي ماڻهو آهن جو جن کي قرآن نصيب ٿيو آهي. دنيا جا هيرا، دنيا جا لال، دنيا جا جوار، موتي، سون، چاندي، اهي ڪجهه به نه آهن جو قرآن پاڪ اڃا مٿي آهي. ٻئي هٿ مٿي کڻي جو قرآن اڃا جو مٿي آيو بھی متھو، جو ویندو بھی متھے، پر پانچ عاشقن پروانن کے پرن میں اڈاریوں ویندی. سبحان اللہ، دڈا ڈیاں جو کیڑی جماعت ویندا جاتے ابو بیزار، اما بیزار، بھائر بیزار، مٹ بیزار، پاڑے اوڑے وارا بیزار، اتے رحمت ہدایت برکت نورانت وارو قرآن کمیندی پرن میں اڈارے روبرو تو کے رب جے ذات سا ملائیں. سا
سنان قرآن کے ایڈو دردناک قیامت جو دین تھینو جہیں دیو مٹ مائٹ ابو اما گھرواری پٹ اولاد بیزار تھی ویندا ان دیو بصورتا قرآن پاک جو پانچے عاشق ہیں پروانے کے گولیندے سدھو ونی عرش جے شاہ ونجے تم بیاریندس ایک صورت بکر تھی بیو صورت آل عمران تھی ڈاڈیوں جو سبحان اللہ چکی کی کیا ہو کہیں جو ڈش سانواز تو کہیں جو وی سی آر سانواز تو کہیں جو فلمن سانواز تو کہیں جو کہیں سانواز تو سمورا جو کم آئے آئو ہے جوان جن جو ہنج دامن میں حق وا ایو قرآن پاک انہیں مندل تے پجائیں جس جاتے پجن سا عمر جا دکھئی لہی ویندس بدھو لال کانے وارو جنا باغ وارو شاکھو تھی ہیرے قرآن کے چڑیوں میں تو آئیں داٹو دکھو تھی نے دنیا میں بھی آخرت میں بھی قبر میں بھی تھی دکھو تھی نے قرآن کے جمبڑ قرآن پارس تھی لوہ کے پارس لگن دوا ان کے ڈنگی سون بنائے شرین دوا جن کے قرآن پاک جو رنگ لگن دوا سمورا چو ان کے قرآن شریف جنتی بنائے شرین دوا سب را دیں جو سبحان اللہ تو جی قرآن جے کرے متھے تھی چھو دہین جو آسمان پار نہ کیو زمین پار نہ کیو انسان خوشی ایسا قرآن قبول کرے وطو ان جے کرے 18,000 مخلوقات میں مان متھے کیو ماز تو نند کرے ملاک متھو نوکر بن جی پہرو تا جنی عزت بھی قرآن جے کرے کئی مائن وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَم الحمدللہ سائیں مفتی صاحب جن اشتیرتے ویچان ماں نتھو سمجھا مناسب تگر آیا پر چھاکیوں مجبوریا جو آوان جے آڈو قرآن پاک بیان کنم گالیوں ماوٹ نائن ہیرے کندی جائیں سچو سعودو آ قرآن یہ کو رحمت جو خزانو آ اوہو آ قرآن انسان کے عزت ملیا قرآن جے کرے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَم آدم جے اولاد کے سمورا جو عزت وارو بنائیں اوہن قرآن جے کرے چھو تا قرآن شریف جو بار انسان کھئو کو عزت ملی اے بے نمبر میں حسن دنائی اے تے نمبر میں سمورا چو انسان کے لباس دنائی ڈاڈیوں چو سبحان اللہ ہیڑے قرآن کو انیا پڑے تختال کریوے نہیں ڈاڈو ڈکھو تھی نہیں یاد رکھ جائیں قرآن شڑی نے قبر موت دے شکل پانی سنیان پا میں نظر نہیں دے قرآن شریف کے چمبڑن دے دنیا میں قرآن جے مرضیت حلن دے قبر موتن دے نماز وارو نور چہرے میں اچیویں دے قرآن وارو نور روزے وارو نور توحید وارو نور انی نور سالی سون جے مارن میں تویں دے پر جنت جے ہورن جو گھوٹ بھی بڑھ دے اللہ اکبر نارو دیئے دانو جنو اٹھے دیئے نارا تکبیر نارا تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ نارا تکبیر صدیق قرآن کے جیئے میں جائے دینی سونے عمر قرآن کے جیئے میں جائے دینی اج مصطفیٰ سانکڑ روزے اتار میں بھاکڑ بادیوں بیاد شک ہوئی تو چل مدینے دیکھ لے جوڑا مزاراں دا اتے تو بسیرا تو دیرا یاراں دا یہ کہ مجھے محمد ساں گڑ روزے اتر میں بھاکر باتیوں گیا تھی مصطفیٰ جو روزو جو جنت جو ٹکروا یہ کہ گڑ ستا بیان جو اساں جو ایمان آ اوہے بھی جو جنتی
ہکڑے پاسے رو مصطفیٰ جا یار تھی جے کے گڈ روزے اتار میں ستا پیان بے پاسے رو سمورا چو مجھے عربی محمد جا سہرا تھی ٹرے پاسے رو عربی محمد کریم جا چو وزیر تھی پار فرمے مجھا فرش دے بوزیرن ایک ابو بکر صدیق سمورا چو بیو سونو عمر فاروق مچھے مجھا بوزیرن اکڑو جبریل امین بیو میکائل یہ بئی مجھا وزیر ہے تھیو ابو بکر صدیق عمر فاروق سمورا جو نبی سنجا سہرا بین سمورا جو مجھے پیارے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نبین جو سردار نبین جو بغدار یتیمن جو یار غریبن جو ہمدرد سمورا جو ابو بکر صدیق عمر سنجا یہ گھرا عربی محمد کریم جو گھوٹ بن جی آیو کہیں یہ گھرا امیر گھوٹ بن جی اچھے کہیں یہ گھرا نواب گھوٹ بن جی اچھے کو وزیر جے گھرا گھوٹ بن جی آیو صدیق جے گھرا جو عربی محمد کریم گھوٹ بنیو تو اچھے اوہا کوار ملیا اما شاہ صدیقہ اٹھارہ آیتوں سورت نور جوں رب سید جو جے شان میں قرآن میں نازل گئی سب اٹھا دیانا تھا جو سبحان اللہ شاچو تو کیڑو دگوت ہوتی اکھوں پٹ سنیان ہن قرآن کے صدیق سچو ہو مصطفیٰ سا اج بھاکر پاچوں بیوا سونو عمر سچو ہو جو اج بھاکر پاچوں بیوا یہ کا نبی جے روزے تے رحمت وسے دی وہ ابو بکر سے عمر سنجے بھی متھو جو رحمت وسے ہی وسے دی جو جے کا کعبے تے دی رحمت وسے یہ کے کعبے جو جوان تواف تھا کنی جو انہیں تے بھی رب جی رحمت وسے ہی وسے دنیا میں بمرکزن جاتے ود میں ود رب جی رحمت وسے دی ایک رب جو کعبہ جو بیو مصطفیٰ جو روز ہوا ڈاڑی ہم دے جو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر اولا جا مسلمانو چھاتھو دو جو ہنکے نتھا سنیانو اے پارس دو قرآن اے لوہ محفوظ خوایو آ قرآن اے نبیم جے سردارتے جو نازل تھیو آ قرآن ہنکے موکر نواری اللہ جی ذاتا جے تے نازل کہو تھے سمورا جو رحمت العالمین ہنکے موکر نوارو جو رب العالمین یہ اوہو قرآن جن کے صدیق اکبر دکانتے پڑھوا جن کے سونے عمر بھین خمدی پڑھوا جن کے سونے عثمان شہادت یہ ٹائمتے پڑھوا جن کے سونے علی گھوڑے تے پڑھوا جن کے اماں خاتون جنت چکی حلائندے پڑھوا جن قرآن کے امام حسین کربلا جے میدان میں پڑھوا جن قرآن کے عربی محمد کریم مکہ و مدینے جے جبلن میں پڑھوا جے قرآن شریف کے جو رب جے ذات پانی پڑھے ہو نتو وڑے مانن کے قرآن مرو تو پتو پینے ڈاڑھا ڈکھیا تھی نو قرآن شریف نو ابو جیل قرآن جی مخالفت کئی تباہ جو بلو بن جیو بلال قرآن جی مزوری کئی گھمے مکہ جے کھٹن میں پیو بلال قرآن جی مزوری کئی گھمے مکے جے کھٹن میں پیو جو جتیا جو خرکات عرشت پیو حلے وہا بلالت جو مقام ایدی عزت بلال کے شاجے کرے ملی سمورا چو اوہن قرآن جے کرے اے اوہ تدیدار قرآن جو تاں جو کیوں چھری پا ڈاڑیاں جو سبحان اللہ ایو تھی قرآن
پنج شیوں اڑیوں جن دے دیدار کرن سا اللہ دے ذات جو غضب دمر کار ہٹی ویندو رحمت وسی پوندی آ پیرو تھی قران دی زیارت میو کعبے دی زیارت جو ابے اماں دی زیارت جو تو اب زمزم دی زیارت پنجو حق وارے کے عالم ولی بزرگ دی زیارت کرن سا بھی سمورا جو رب جی کاوڑ ہٹی ویندی آ رحم جی نظر جو تھی ویندی آ قربان چوڈیاں چند سونا عمر سونے جڑا جوان قرآن تو قربان سونے عثمان غنی جڑا جوان قرآن تو قربان علی سنگھ جڑا جوان جو قرآن تو قربان حسین سنگھ جڑا جوان جو قرآن پاک تو قربان نبی سنگھ جے چاچے امیر حمزہ جڑا جوان سمورا جو ہن رحمت وارے قرآن تو قربان نتھو وڑے مانو کے قرآن مرو تو پتو پیندو ڈاڈا دکھیا تھیندو یاد رکھو جن جے متھوں قرآن فریاد کئی سونو نبی بھی ان کی شفاعت نہ کندو جو جن جی قرآن شفاعت کئی عربی محمد کریم شفاعت کئی ان جے لا سمورا چو اٹھے دروازہ جنت جا کھلی ملن ڈاڈن چو سبحان اللہ ایڑو قرآن مشرکن کے وڑے نہ تھو قرآن پڑھو تو مجھے عربی محمد پڑھو مکے میں پہاڑی دے چوٹی دے جڑی واعظ تھا کن قول لا الہ الا اللہ تفلحو ایہو جے واعظ کیوں مرد مائیوں ناراض دیا بوڑھا جوان ہکو رب ہیڈو ملک کیاں لائندو وا پیغمبر تو جو واعظ اڑو واعظ کیوں اڑو واعظ کیوں جے واعظ کرن سا سمورا جو بچو بچو توحید وارو بن گیو جے کے بخت وارا ایو واعظ بدھی کلمہ پڑھی مجھے محمد جا غلام بن جا بنیا جے کے بدبخت ہا سمورا جو انن کے ایو واعظ نہ پیوڑے سو تے نبی سیں جڑو واعظ جو کہیں کے کرن نہیں دو مصطفی جڑی توحید جو کہیں کے بیان کرن نہیں او اللہ جو توحید اللہ جی کمایا اوہ جن رب سنیا اچھی داری تھی مشرک جی انیا تے رب نہ سنیا تو تھے مرد پتو بوئی جے چاہی جے عزت دنائی جے حسن دنائی جے بچہ دنائی ہاں ہاں جے نعمت نسان نواز ہوتی سمورا جو ہکڑو سائیا جو آہے ہی نہ قل ہو اللہ احد سمورا جو ہو اکیلو آ سجی دنیا ان جے درجی موتا جا ہو بے نیازا سجی دنیا ان جے درجے آدو جھول جھلن واریا ہو بھرن واروا اسا ہتھ کرن وارا ہوں سمورا جو ہو دعاوں جے قبول کرن واروا آہے اکیلو پر جاڑے تاڑے نظر دل آہے اکیلو سبنی دی سنبھال تو کرے آہے اکیلو پر سبنی کے تیو روزی تو رسائے بھئی تو متھے کھڑی جو جو ہک دعا نعرہ تکبیر شان قرآن شان قرآن نعرہ تکبیر حضور واعظ کہ قولوا لا الہ الا اللہ تفلحو ایہو تھی مصطفیٰ جو واعظ بھائی جیکڑی مائی گھر جا ٹپڑ کڑو کیا تھی گندے سامان جی بٹھی متھے تے رکھی مکو چھڑیوں لڈیوں تھی ونے رستے تے عربی محمد ملیو تل کاڑے تھی ونے اماں جے مکو تھی چھڑیوں ونیا مکے میں کڑو نوجوان سامان ہوا او جے جو محمد ہے احمد نالو
ان جے کرے لڈیوں تھی ونا اما چھاتو جوے کہ ہے وا لکیو تھئی کہ با ہک رب ایڈو ملک کی ہلائندو ان جے کرے ما لڈے تھی ونا سٹھو تھی چوائیں متا توکھے نہ کاتے رستے میں ملی ونے ان جو خیال کجائے ہک رب ایڈو ملک کی ہلائندو لات کاڑے وئی اسا کاڑے وئی منات حبل بتن جا مائن مائی نالا پئی وٹھے نبی سے فرمائن تھا اما یہ بار دے تو ماں تو کے کھنائیوں والا جاتے تو جی دل گھرندی اتے تو کے ماں مندل تے پجائیں دوں مائی تھی جے ابا تو کے شابسا پر ماں جے کو عرض کہو میں ان جو خیال کجائے ماتا رستے تے نکاتے ملی ونی خیال کجائے نبی سے فرمائن تھا اما جے جے کرے مکو چھڑے آئی آئے لڑے آئی آئے اما وہ محمد تم آئے ہاں ڈاڈیاں جو سبحان اللہ ماں تو محمد جی غلام تھی گزاریند وما ارسلناک الا رحمت للعالمین وہ نبی ملوا جو جے کو جہانن جے لا رحمت بن جی آیا جے کو پراون کے پانجو تو بناوی اسا پنجن کے دھکا جوں مصطفی پراون کے پانجو تو بناوی بلال حبش کو آیو پانجو بنایو صہیب روم کو آیو جو پانجو بنایو سلمان فارس کو آیو جو پانجو بنایو اسا جے عربی محمد کریم جو ایڈو اخلاق جو دشمن بھی سمورا جو اخلاق دسی دوست بن جی پوندا ڈاڈے متا چو سبحان اللہ اے دے شان والو نبی ملیو اڑے جی غلامی کیاں نہ کیوں جے جو جمنو بھی نرالو اخلاق بھی نرالو نبوت بھی نرالی معجزہ بھی نرالا حسن بھی نرالو رحم دلی ایڈی ہی جے کے مدائیوں کندا ان سا بھی عربی محمد چنگائیوں کندو ہو او تاو میں پتھر تھان نبی سے بد دعا نہ تھا کن ہتھ مبارک متھے کیا دو اللہ انن ماتے پتھرن جو می وسایو تھی تو انن جے متھو رحمت جے گلن جو می وسائے جائے رب ان دفعے ماکھے نہ سنیا تو دو بے دفعے اچا ایڑی اکھیوں دین جو ماں محمد کے سنیاں کڈ لگی کلمو پڑھی مسلمان بن باونن تمام محمد دی دل چھڑے سبحان اللہ ڈاڈے جو سبحان اللہ سبحان اللہ او دکھ تھا جن نبی دعائیں تھا کن اڑے مارے تک اڑے نبی جی انیا غلامی نہ تھو کرے نبی جا غلام جو اوہ جوان تھی اڑے کندی جائے یہ کہ ان قران دی مرضی تے دالنی جڑی امنا جو لال نبین جو سردار نبین جو بغدار یتیمن جو یار پنجے مرضی تے نہ تھو لے قران دی مرضی تے تھو لے امت کے کھپے تا امت بھی جو قران دی مرضی تے لے تڈی تا نبی جو عاشق ور زبانی دعوا تجھی غلط ماں عاشق مصطفی جو قران ونئی نتو قران پڑھے نتو جگو قران وارو چھڈیوں بیٹھو ہے میر کرے کافر آیا سے مت کر قران میں ہیرا پھیری کر کچھ تو اساں دے سر کچھ اساں تو دے سر جیڑو ہی نہ تھیندو نبی فرمائن تھا جے کو ماں دے وہی کھنیندو ان کو سوائے ماں محمد بے دی تابیداری نہ کرندو ڈاڈیاں دے جو سبحان اللہ سبحان اللہ اجا تھکی بیا او تما دعا گھرا سبحان اللہ جے کے شوق سا وی قران بدھن دا انیا یو صبح تے جب سو رندو تو وے بئی متھے ہتھ کرن دا سا جو قران بدھڑایا سبحان اللہ ڈاڈیاں جو سبحان اللہ سبحان اللہ چھا پیا چون کافر قال الذین لا يرجون لقاء ناطب قرآن غير هذا او بدله قل ما يكون لي ان ابدله من تلقاء نفسي ان اتبع الا ما يوحى الي اني اخاف ان عصيت ربي عذاب يوم عظيم
سبحان اللہ سردار مرضی قرآن مرضی قرآن مزوری چوے نبی فرمان تھا پیغام پہنچان جو کو اجوڑو تواں کو نچو خرا گاڈو آنی دے کہ لا اسالکم علیہ اجرا ان اجریا الا علی رب العالمین مزوری نظر نہ رب کے ذات کے دروازے میں نظر آب ڈو پکھن جیتن کیولن کے تو ڈے حق قرآن بیان کرا سمورا چو ان کے بھی رب ڈی ایڈو خزانے میں جو مرتے تھی جو بخ ہی نہ لگا ڈاڈے نا چو سبحان اللہ صحابی آیا نبی سائیں نے اللہ جا رسول ماں ڈاڈو بخیو ان کے ان چھو تو شیر پڑھو قصیدہ پڑھو ربایوں پڑھو دہیڑا پڑھو بیت پڑھو نن نن سائیں ماں ڈاڈو بخیو جے پٹ روزانو روز رات جو سورت واقع پڑھندو کر جس تیں تیر ہوندے بکھیو ہی نہ ہوندے ازا مقاتل واقعت لیس لوقعت ہا کاذبت خافضت رافعت الا رجت الارض رجا وبست الجبال بسا فکانت حباء منبسا وَكُنْتُمْ أَزْوَاجًا ثَلَاثَةً فَأَصْحَابُ الْمَيْمَنَةِ مَا أَصْحَابُ الْمَيْمَنَةِ وَأَصْحَابُ الْمَشْأَمَةِ مَا أَصْحَابُ الْمَشْأَمَةِ وَالسَّابِقُونَ السَّابِقُونَ أُولَئِكَ الْمُقَرَّبُونَ سبحان اللہ دادا نتا جو کیڑی تے جماعت بیٹھی ہے سبحان اللہ نتا جو گالیوں نہ تھی بیت نہ تھی قصیدہ نہ تھی شعر نہ تھی جو بتھو جنا باغ وارو مصطفی کے رب چیو مجھو محمد شیرن دے لائق نہ ہو ماں اوہ قران دے نماز جے کو کھلن نصیحت بندی آئے یہ واقعہ صورت جو جے کے آئے تا پڑھیو میں ان میں قیامت جو رب نشانیوں بیان فرمائیوں ان کے لیے چہو پٹ روزانہ روز واقعہ سورا پڑھ دو کر جس تے تیر ہوں دے بکھیو نہ ہوں دے تنگی مانا ہڑے کندے لال تانے والا اے قران بکھاں بھی لاہن آیا سمورا چہو قران انیاں بھی لاہن آیا ڈاڈے نوں تھاجو سبحان اللہ نبی سین چھا پڑھو شیر پڑھیا بیت کن قران کلام اسا چھا پڑھو وما علمناه الشعر وما ينبغي له ان هو الا ذکر وقران مبین پر میں مجھو محمد شیرن کے لائق نہ ہو لائق رہو ماں اوہ قرآن دے نماز جے کو کھلل نصیحت بن دی آیو ڈاڈے دا گلا ماں سو نصیحت شامیا جو قرآن میں اے واز چھا کے جے بوا واز نصیحت کے جے بوا یا ایوہ الناس قد جاعتکم موعظت من ربکم وشفا
لما فی الصدور پوری دنیا جا انسانو تحقیق اواں وٹ اواں جے پال ہا رکھو واعظ آیو بدھو لڑکانے وارو اے قران چو خود وائل جو نصیحت قران میں آ چاہے آ ڈاڈے نگر آیو قران میں وہ اساں کے کھپے تے چھا پڑھوں ڈاڈے نگر آیو اول قرآن قد عربی محمد جو فرمان انشاءاللہ تعالی مفتی صاحب وہ قرآن پڑھ دو وہ حدیث اواں کے بجائیں دو اواں جو دلوں ٹھری پوں ایمان تواں جا تازہ تھی ویندا اجو تو تھوڑے وقت دے لا ماں بھی اواں کے قرآن بجایا جی مرو مرو طرف لکھو ہی نہ کرے ان قرآن جے کرے قبر تواں جی بشت جو باغ بنائے سبحان اللہ ڈڑیاں جو سبحان اللہ کمیندو قبر میں چو قرآن حشر میں شا کمیندو چو قرآن سمورا چو روح جی رات قرآن اکھن جو ٹھار قرآن سینے جو سنگار قرآن ہر مرض درد جی دوا سمورا چو قرآن جدی گھر میں وڈن وٹی قرآن کونے تے نڈا کتھوں پڑھنا ابے او اماں جو پیار ڈش سان وی سی آر سان پھر کنے ٹی وی سان ہاسے کے جوانی اکھڑ ناچن سان ابے اماں جو پیار اولاد جو بھی فلمن سان پیار ڈرامن سان پیار پر جے ابے اماں جو قران سان پیار نماز سان پیار تے ننڈن بچن جو بھی سمورا چو قران سان پیار جو کیوں امریوں بچن کے پنگے میں سمارے لاڈا چونیوں سیڑا چونیوں راگ چونیوں ہر کنڈے مارے راگ چونیوں پر اماں فاطمہ حسن حسین کے پنگے میں سمارے لولی دے بھی قرآن بولی بھی قرآن سمورا چو جھولی بھی قرآن ڈڈیوں دے جو سبحان اللہ ایڑیوں امریوں کاڈوں اچن اکبر نڈڑو آ حسین سائیں استاد وٹھو جے سبق وٹھن دے لا استاد تو جے پڑھ پٹھ الف بے تے حسین سائیں تو جے الف لام میم زال کل کتاب لاڑے بفی ہدن للمتقین سجو سی پاڑو پورو کرے سبحان اللہ سبحان اللہ نتے پویاں تے کاوڑیا ویکھاو ڈڈے تو سبحان اللہ آل بیتن اے اصحابن جے جو سینے جو سنگار قرآن چاہو ڈڈے نگلا قرآن سچا آل بیت اصحاب جا عاشق ہوئے تھی جن کے سینن میں جو قرآن وری تو استاد جے الف بیت کے سیقول صفحا من الناس بیو سی پارو پورو وری تو استاد جے الف بیت جے تلکر رسل فضلنا باز ملا باز وری تو جے الف بیت جے لنتنا لن بلر حتا تنفقو مما تو حبون وری تو جے الف بیت جے ولمو سنات من النسائے وری تو جے الف بیت جے لا يحب اللہ الجار بسوئی من القول وری تو جے الف بیت جے ویضا سمعو ما انزل الى الرسول ترى اعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين سی پارا قرآن جا پورا کے استاد ہو جے پٹ دے خبر پڑھن آیو ہے کن پڑھن آیو ہے اے ست سی پارا قرآن جا کاتھو یاد کے جواب میں تو جے استاد یہ ست ہی سی پارا قرآن کریم جا ماں مٹھی اماں جے جھول میں یاد کیا تھوا ڈاڈے نہ چاچو سبحان اللہ بھائی تے متھے کھڑی چو تے اصحاب آل بیت وٹ قرآن چاہو ڈاڑھو نگلا چو قرآن وہ جے کہ انہن جا عاشق ہن پھر کلے انہن جے سینن میں بھی قرآن ہو جے انہن جے زبانن تے بھی چو قرآن تجھے زبان تو گار نہ تھی کھٹے گلا نہ تھی کھٹے حیا کر سمورا چو کہ امڑیوں اماں فاطمہ جیڑیوں جو بچا حسن حسین جیڑا جمندے امڑیوں اماں ہاجرہ جیڑیوں جو بچا اسماعیل علیہ السلام جیڑا جمندا امڑیوں اماں مریم جیڑیوں جو بچا عیسی علیہ السلام جیڑا جمندا جے امڑیوں اماں آمنہ جیڑیوں جو تے بچا چو سونے محمد جیڑا سبحان اللہ ڈٹھو تے جو سبحان اللہ جو جنو تو قرآن کونے ہوتے حق کونے جو آل بیتن ہے اصحابن جو سنگار جو قرآن پی
سنگھے میں بچن کے سمارے لولی دے بھی قرآن بولی بھی قرآن سمورا جو جھولی بھی قرآن ابے وٹ بھی قرآن جو نانے محمد وٹ بھی قرآن کیوں یہ جوان کوئی دیکھیں ہٹنا اکھیوں دپٹ کیا آیا ہمیں سجے کن میں آزان بھی حسن سنگے نانے جائیوا کھبے کن میں تکبیر بھی نانے جائیا آوری حسین سنگے جائیوا سجے کن میں آزان بھی نانے جائی کھبے کن میں تکبیر بھی نانے جائی آزان بھی جنو تکبیرہ بھی جائیو نالا بھی جو بینی جا پان رکھے ہیرے کنڈی جائے مارے یہ ایڈا نانے محمد کے جو پیارا ابے علی کے پیارا اماں فاطمہ کے پیارا نانو چوندو ہو علی جی سائیں کو پیاری نیانی مجھے فاطمہ پیاری نیانن مو پیاری نیانی یہ بچہ اورے کیوں یہ تاں جا بچہ نائن یہ ماں محمد جا بچان اورے کیوں تو ماں محمد انہیں ساں پیار کیا ایڈو پیار کہوں ایڈے کنڈی جائیں بھاکرت باتوں چمیوں ترینوں نبو جے کلن مبارک گنتے کھنی تا گھمائیوں حسن حسین نانے جے سینے مبارک تے نندرہ کندہا لارکانے وارا دنیا جے نانن جا پلنگ ایڈا نرم نائن جیڈو حسن حسین جے نانے جو سینو مبارک نرم ہو ایڈا نانے کے پیارا نانو محمد حسن حسین جے زلفن کے سنگن ہو صحابی تا جن سی چاجے کرے سنگن ہو جے تمہاں رابے لوں گلاب جا گل سنگو گلن مو گلن جی خوشبو اچے ہو ماں محمد کریم حسن حسین جے زلفن کے سنگن ہو انن مو ماں نانے محمد کے جنت جی خوشبو اندی آئے ڈاڑھیں تو جو سبحان اللہ جنوٹ قرآن رہا وہ تو کہ بنی نہیں تھا قرآن پڑھے تو جو مصطفیٰ پڑھے سبحان اللہ تو جو قرآن پڑھے تو حسن حسین جو نانوں پڑھے اساں پڑھوں جماعت بودھے اساں پڑھوں ملات بودھن حسن حسین جو نانو سبنی نبیان جو سردار سبنی نبیان جو پگدار قرآن پڑھے دا عربی محمد کریم پڑھے اساں پڑھوں جماعت بودھے نبی قرآن پڑھے مانو تا قرآن بودھن جنت قرآن بودھن پر جو رب کی ذات بھی قرآن بودھن دیڑھیں سے جو سبحان اللہ یہ ترے ترے بولیوں کھنیوا بلے تارا کردہ جا مزو ترسو کے دعا قرآن میں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا او کالی کملی وارا جوان مجھا عربی محمد کریم اترات نند کرے دادرات جاگ تریسا نند کرے چوتھی پتی جاگ سی ماں شاہ کہا جے قرآن پڑھ قرآن پڑھ سی ماں رات جو قرآن پڑھا بدھے کیر ساری مخلوقات نند پیا مجھا سونا نبی بیا نند میں ماں تا جاگا ہی جاگا تو عرشت قرآن پڑھ تو جو کما عرشت تجھے زبان مبارک مو قرآن بدھن ماں اللہ ذات جو کم دہ منٹ باقی کلاک میں بچان یہ پورا کرے وہ انشاءاللہ سائیں کندو یہ تھی رہے ہو غور کرے قرآن بدھو من اجو کی رات میں رب تاں کی معافی دے شرے دہ امین تھے جو کس دی لگے ہو جو قرآن پڑے دہ ربی محمد پڑے ملاک بدھن تا ملاک موہی جی پیا پون صحابی پیا بدھن تا صحابی پیا جو موہی جی پون جن پیا قرآن بدھن انہا سمینا قرآن عجبا ایڑو عجیب قرآن چھاپیا چون جن ایڑو عجیب قرآن واہ جو قرآن ادھایو تھی اتے جو تے جو جن ایمان آندو ہدایت ملی وئی ہدایت کھپئی تا قرآن دے اچو رحمت کھپئی تا قرآن دے اچو عزت کھپئی تا قرآن دے اچو جنت کھپئی تا قرآن دے اچو عمل سالیہ کر جنت دوجیا شرک کندے باہ میں ہلو ویندے شکل سنیان پہ میں نظر نہیں دے آہاں موید تھی مرنے رب لیکھو ہی نہ کنوی قبر موتھنے پنجے حضوان نور وانگے لائی جوں بیا دین دے عربی محمد پرے کھو سنیانی دوی جان دو موجو آما دے آنیو ماں بھاکر بھی پایاں شفاعت بھی کیاں نبوت جے حتن مبارک کنسان آب حوز کنسر بھی پی آریا ڈاڑی ہم سے جو سبحان اللہ مزو تھی اتلے یہ تو کچھ کو نہیں وہ کر جے کو اتلے کم چاہیے ڈاڑی ہم سے جو سبحان اللہ
توحید جے کرے چو مصطفیٰ کے دکھ دندو مبارک ہوتے شہید جوا تاف میں ہوتے پتھر آیا تو ہر کلے لالکانے والا ابے دادے جے شہر مکے پاک میں لڑایو تو جو قرآن توحید جے کرے اج نہ قرآن تو بنے نہ توحید تھی بنے کنو ماڈے دی جان مصطفیٰ ابے دادے جو شہر چھڈیو تو ونے مکے پاک کے نبی زن جڑی ہستی نبوت دے اخر مبارک کرم گوڑا تھا کرن ایں پیا کرن جی موتن جو میو سنوا جبریل تو جے سے چھاجے کرے داڑو جبریل بی کا گال ما کے نتی روارے اے کعبت اللہ جے کو دادے پرائی ما محمد دے لا چھایو ان کعبے جی جدائی ما محمد کے دیرو آ توحید دے کرے ابے دادے دے شہر مو لڑایو یہ کعبے کے خلاف ہر تک سائیں ہاتھ مبارک وجی چھاتا چون کعبا ما تو کے کاتے سجا پر ہے شریر ما کے نثار جن ہا وہ کعبو جے کو ڈاڈے بڑائی عربی محمد کریم دے لا چھایو بدھو لڑکانے وارو پٹ روئے ابو پر جائے دھیڑ ہوئے اماں پر جائے مرید ہوئے مرشد پر جائے شاگرد ہوئے استاد پر جائے جے عربی محمد ہوئے جو اللہ کی ذات دی پر جائے ونیو جبریل ہی آئے تا کھنی ونیو تا مجھے محمد جو روڑ بند تھے ان اللذی فرض علیک القرآن پھر ہر کنجو مارے پنجن مٹن میں پس تو کیا ماں کے حیات ہوتے جو سائیں ویٹھو جو ماں آواز کیا پرہے سائیں بھی پڑھ دو قرآن ماں بھی جو دہن رکھوں مچے جو بھی کا شہ آئی ڈاڈھوں چھو سبحان اللہ ان اللذی فرض علیک القرآن لرادک الی معاد اے مجھا رب کا ہوا بھی موکل تھا مانو جا اندر چھری پون یہ متھوں تو رحمت قرآن جے کرے ہو سائے یہ ہوا واری رحمت بھی بھلا تجھے آڈو تیری کامے ان اللذی فرض علیک القرآن لرادک الی معاد جے رب جے ذات رب جے ذات تو تے قرآن نازل کیوا وہ رب تو سانوائے دو تو کرے حالی حلیو ونیو وری تو ماں محمد کے ماد موٹائیں ڈاڈھوں سے چو سبحان اللہ حضور جے روئن عرش کے لوڈے وے دعا نبی یہ نہ کہو مکے موتھو لکرا او مدینو بیٹھو آنن ہتھ مبارک مچھے کیا تو دعا تھا کرن وقر رب ادخلنی مدخلا صدقیوں و اخرجنی مخرجا صدقیوں وجہ علی ملتن کا سلطان نصیرا جو سفر تجھے حوالے تھی مکے میں باہر کڑے بھی امن سا مدینے میں پجائیں بھی امن سا عرش والو تجھے مجا پیغمبر گنتی نہ کر دعا تو گھری قبول ماں کئی سبحان اللہ نہ تھا جاؤ ڈاڑیا نہ تھا جاؤ جو نبی ابھی گھرنا وارا تھی چھو مست تھیو آئیں چھا چھو تھی قرآن جو دگو چھڑیو تھی ڈاڈھو ڈکھیو تھی نہیں یاد رکھ جائیں نبی ابھی ہتھ متھے کہیوں بھی ٹان یونس جیڑو نبی متھے ہتھ کہیوں بھی ٹھوا رب نبی بھی آیا پیغمبر بھی آیا پر یہ پاور کونن جو ماں پانا کے مچھے جے پیٹ مو باہر کری سگا ابراہیم نبی تو جے رب اے مجھا اللہ نبی بھی آ رسول بھی آ پیغمبر بھی آ یہ پاور ماں کے کونن جو باہ مو ماں پان کے بچائے سگا متھے ہتھ کھیوں بیٹھوا ایوب علیہ السلام نبی ا کہے تو رب نبی ہاں پیغمبر بھی آیا یہ طاقت کو نے جو بیماری پنجی دفے کرے سگا ہر ایک سمورا چو رب دے ذات کے سجوا انہن دے سڈن بٹھن والو سمورا چو ہکڑو اللہ ڈاڑھوں دے چو سبحان اللہ یہ کو نبی ان جا تو بدھے سڈو او تو جا سڈو نہ بدھندو گاہ ما سگا ہکڑو ہی آ دعا نبی گھری قبول کہیں کہی جو اللہ جو مجا پیغمبر گرتی نہ کر وما رمیت از رمیت ولیکن اللہ رما مٹ مٹی جی بھرے اس لائن تو جو کما ہوا
کے حکم کرے مٹی کافرن جے اکھن میں وجی وچ کافرن مو تو مصطفی کے پار کرو ماں اللہ دی ذات جو کم سبحان اللہ یہ مٹھ مٹی جی بھری تھو ان تے قران جو آئے تو دم کیوں ہڈ کنڈے ما دے بن منٹن میں بس کندس یہ جو مٹھ مٹی جی بھرے ان تے قران پاک جو آئے تو دم کیوں تھو وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم لا يبصرون قران جي يا ڪهڙي سورت آهي چو ياسين هڪ دفعو پڙهي ان قران جي ختمن جو ثواب رب دفتر ۾ لکائي ڇڏيندو دم جو کرے ہیں جو چلایو ایڈو رب ہوا کے حکم کیو جھوٹو جے آیو مٹی کافرن دے اکھن میں پئی وے کافر اندھا تھیا عربی محمد جو کھلندو پار تھی سبحان اللہ ڈاڈو جو سبحان اللہ سبحان اللہ مکے کھو کاڈے تھو جے جو مدینے شریف ڈاڈا گڑا بس تو کیا ماں مکے پاک کھو کاڈے تھو جے جو مٹھے مدینے شریف نبی دعا گھری اللہ یہ مکے پاک جی مان دے دل میں محبت ودی تھی یہ ماں کے تے مکو چھڑایو تھو رب مجھے دعا کے قبول کر مان دے دل میں مدینے پاک جی محبت پیدا کر ہنے کے کھو بھی پوچھ دے اماں کو میاں کو بھیڑ کو بھا کو کاڈے تھا ونو ہر کو چوندو مٹھے مدینے دے تھا ونو سمورا جو ہا دعا بھی قبول تھی وئی نبی مدینے دے تھا جنی ہڑے کنی جا صدیق سانا نبی داچے تے سوار داچے دی مہار ابوبکر صدیق دے ہتھ میں آ یہودین جو عالم عبداللہ بن سلام کاغذ تے سوال لکھی آیا چاتو چوے اجے عربی محمد اگر آیا سوالن جا جواب ورتو ماز اجے مجھے سامنے اچے داچی جبلن دے اوٹا جدی جبلن کو صدیق تھی لکھتی آ یہودین دے عالم جی مصطفی تے نظر پئی اوتے جو اوتے ہڑے کندے لال کانے وارا اوتے جو تے کاغذ کے پھاڑی جے ماں بھی غلط آ مجا سوال بھی غلط آ برابر عربی محمد سچو آ پرے کھو جے چہرے میں نبوت چلک دی بیٹھی آ مدینے وارا ماں یہودی نا آ عربی محمد مجھے ویجو جے تے ماں دیدار بھی کیا کلمو پڑھی غلام بھی بن جا یہ تھی مصطفی جو دیدار ڈاڈو جو سبحان اللہ سائن جن جڑی ویجو آیا آخری لفظ تھی ویجو آیا وا پیغمبر جڑی ہندا چے تے ویٹھان ہیاں جو نظر چوں تو پنی نجار دے قبیلے جو چھوکریوں ننڈڑیوں دکن جو جو اچن منجن جو ٹائم آ نیانو پیرے اگھاریون نبی فرمایو داچیے کے ہیٹھ وی آیو یہ نیانو مجھے دامن کے چمڑن نہ تما محمد سفر ہی نہ کنم سین جا ہتھ خراب پیر خراب تواں جا کپڑا خراب تھینا پانو فرمایو جے امت جے نیانن کے ماں محمد پیارو ہا امت جو نیانو بھی ماں محمد کے پیاریون یہ مجھے دامن کے جس تے نہ چمڑ جو ماں محمد سفر ہی نہ کنم سین کپڑا خراب تھینا کہ کپڑا پان محمد دھویندو نیانن جے پیرن جو سڑن برداشت نہ کر سبحان اللہ کاجن جو سبحان اللہ جڑی آیا مدینے دے تھا جن اور تو کوٹھن دے بیٹھون گزر کرے عربی محمد دیدار کرے انیا لکھیو سیریاب کیوں امیر قطارو کرے آیا ہر کو تو جے سونو نبی ماڈے الے اتے سجے مدینے میں غریب ایوب انصاریو پنج گھرواری کے تو جے او مونجی پیاری گھرواری اج انگن تو بہار من عربی محمد کریم اساں جے انگن تے قدم مبارک کھنی اچے او انگن تھی بہارے چوی تھی امیر نواب کامورا قطارو کرے بیٹھان اساں غریب مصطفی کا تھیندو کہ ماں ہتھ مبارک متھے تو کھڑا انی رب کے تو سجا اللہ سونو نہ تھو گھڑائے چاندی نہ تھو گھڑائے ہیرا لال جواہر نہ تھو گھڑائے موتی نہ تھو گھڑائے یہ عربی محمد کریم جکو مکو چھڑے مدینے میں آیا ہوا ایو پنج منٹ مجھے انگن تے اچے ماں کے سب کچھ ملیو ڈاڈو جو سبحان اللہ ہیا جو درد موندا کہ جو دا متھے وے دعا قبول تھی سبحان اللہ اے بھی دکھی گھڑی میں مدد نہ کرے اے بھی نہ کرے اے بھی نہ کرے رب بھی نہ کرے دبانو کرے ان سمورا چ سبنی جو مددگار ہوا جکو بنا لالچ تو مدد کرے وہ کیڑا بھیا تو متھے کھن جو کیڑا جو اللہ جو کوئی کو نہیں ہکڑو اکھو مت
مشرک تھی نہ مر ڈاڈی جہنم دی باہ دکھی تھی سجائی چھڑی نہیں موے دتی مر انیا قبر میں پوجے تے قبر بشت جو باغ بن جی رہے ڈاڈا جو سبحان اللہ نبی صلی اللہ علیہ وسلم جن جو تے سے نگا لیندا جس تے رب نو وہی لیندو سبحان اللہ تے جو وہی جو نیندو تیس تے نگا لیندا ان دعا پوری دعا قبول تھی وئی رب جبریل کے موکلو جلدی وئی مجھے محمد کریم کے چاو امیر پیارا کندے غریب ناراض تھینے غریب پیارا کندے امیر ناراض تھینے تواں اے فیصلو کیو ماں ان ڈاچے تے سوار تھو تیا ان جو مہارا ماں محمد چھڈیا تھو یا ڈاچی جنجے در تے بیٹھی ماں محمد ان جو مہمان بن سبحان اللہ ماں ينتقون الهوى ان هو الا وحي يوحى نبی تیس تے نگا لیندا جس تے رب دا وحی لیندو تے دعا قبول تھی وئی ڈاچی جے پئی سدھو جی چو ایوب انصاری دے دروازے تے بیٹھی ایہو تی رب جے کو بنا لال تو مدد کرے ہو مولا کم ونے مل مولا ونے من نصیر دعا ہے اللہ تعالی مجھے لفظاں کے قبول کرے پورو کلام چوا جو کچھ ماں گلایو اللہ تعالی اواں اساں کے عمل دی توفیق عطا فرمائے جی وچاو ای جمعے وچاو جو سائیں کے وری وکڑن بھی وجنوا تاں جو دلوں بھی انشاءاللہ تعالی ٹھاریندو واخر دعوا